أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للموحدين صلى الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوا سيدنا ونبينا وشفي ذنوبنا هو الطبيب قلوبنا صاحب التاج والمهراج ابي القاسم محمد صلى الله عليه وسلم پیمانہ انوار جلی ڈھونڈ رہا ہوں تسبیح کے پیکر میں ولی ڈھونڈ رہا ہوں پڑھتا ہوں فقط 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 اس لیے پنج گانا نماز جھک جھک کے میں سجدوں میں علی ڈھونڈ رہا ہوں باجی قصیدہ نہ پڑھ لیں بسم الله
جی بسم اللہ کرم میں نوکر ہوں میں اندر لمبا نہ ہو جاوے چلو ٹھیک میں نوکر ہوں میں نوکر جی بسم اللہ معذرت ہوں بھائی جان بہت لمبا ہو ویسے پھر پڑھ دیں جی پھر پڑھ دیں خدا حسین ازل سے کبھی جدا ہی نہیں مزاج میرے پاس ہوئے خدا خدا اللہ دے گارج بیٹھے ہیں نا آئیتا دعا مانگو انشاءاللہ اللہ دے گارج ہی بیٹھے رہی ہیں خدا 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 حسین ازل سے کبھی جدا ہی نہیں بشر نے موسیٰ نے کائنات کا حق دیا ہی نہیں فروِ دینِ واجب نماز پہلے ہے یہ وہ نماز ہے جس کی کوئی کرائی میں کیڑے پاسے ہوں جڑے سنیت تے تو کیا ہے جو اپنے وطن تے بہ کے بے وطن نہیں رہے جی میں پڑھ لگا جی پڑھ جی میں پڑھ دے بسم اللہ باغرہ نے حکم دیتا امین مالک انہیں زندگی دراز فرماوے جڑے اپنی نیت تے تو کیا ہے وہ اس نیت تے جو اپنے وطن تے بہ کے تے بے وطن نہیں رہے جنہ دلچ درد ہے بطول دیا نہیں آگا بے موسم آگا جڑھنگا جیڑی اک تھک دی نہیں مظلوم دے گا مچرو روکے میں توڑا عزیزہ ممبر دے کھڑا باغوز کھڑا مکانی دی حسیت دینا سیدہ تو معافی مانگ کے اجازت دے ہوتا علی دی نفیس ملاج دی دے دے غربہ دے گا بسم اللہ کرم بلد علی دی دے پر دے سلامت رکھ ہر اکھ دہود ہوگی توزی بشری دی ہوئی آونا نروی جنن سکیاں ویران دی اللہ شانت روان کہہ گئی دیتا بسم اللہ کرم بس توجہ ہوگی ذہن اتھا گنوانی نے جتھو دی میں گال پیا کردہ
اکھ جانے تے 1600 میل دی تھکی ہوئی سا نرونا علی دیاں دھیاں تینوں شام دے بارو پترا آزانا
طول نہ ہو جمع ایک بند پڑھ لینے آدھے حسین تریڈی دے بعد بابا جی اس کمی نے ایک سپاہی نو بھیجائے آدھے والی حسین دے قیدی پتر نو مہنے پیغام دے اس آن کے امام دے زلیر ہلائے جدہ زلیر ہلائے سیدو زلیرہ تو متھا چاہے لو کیا دے کمی نہ مہنے نام ناوی آدھا میں نو قیدی چا سٹیا مانڈے ڈکے ہوئے زخم ڈکھائے نہیں کیوئے آیا دا میں حاکم انشام دا صفائیا اور میں رو نہیں سکیا میرے پاسے بیکی حاکم انشام دا حکم اپنے پردادارا نو آخ مانڈے تخت نائیں پائدال پائدال دا نام آورا بیمار دی اکھی دا رنگ تبدیل ہویا ہے ہر کہہ نٹھا ہے جو میں اکبر دی پالن علی سین نٹھا ہے جو کہہ نہیں نٹھا بی بی ٹوٹی ٹوٹی بیمار پتر دے سارتے آئی رو کیا دیا بچنا سجاد مکی منزل پہ تاڑی اکیدہ رنگ تبدیل کیوں ہو گئی ہے آوازان دے پھپی امان آیا آپ رو نہ میں نور ہوا آوازان دے نہیں سجاد میں سہارا امامت مستورا میں ڈسا بیڈی نسل مک گئی ہے میں بھرا دی نسل بچا وڑ کی دے شام آ گئی ہے وجہ ڈسا آوازان دے پھپی اماں بھی غیرت دادر پیدل ٹرنائیں اچھا سجاد اس واسطے داڑی عقیدہ رنگ تبدیل ہوئے اس ولے سہارا امامت مسرور اگے ودیے تے بیمار پتر دے پاس سے ڈٹھا تے گل کیتے بی بی آدھی اے تو رات نہ رو تو رات نہ رو میں ٹر دیا میں نے ٹرن تو نہ گھبرا شار عبور کی تیئے ناولی آدھا ماتم کرو یار ماتم ماتم کرو بی بی آدھی اے تو رات نارو میں ٹر دیا میں نے ٹرن تو نا گھبرائے آیا گے چھتری شار عبور کی تیئے بسم اللہ کرا جی میں میرا دل پہ کرنا ہے آدھا پیا تو رد نہ رو میں تو دیا تے من ٹرن تو نہ گھبرائے آیا گے چھتری شار عبور کی تے نہ ملا دا نہ ملا دا پر پاس ریکھی بی بی آدھی ہے میں نے موک گئے مر بیرا ٹور گیا اے میں کو آ گیا ٹوران جا ٹوران جا میں غریب ہو گیا بسم اللہ کر میں لکھ میں کوئی تھک گیا میں کوئی تھک گیا یا تو رتنا تو رتنا چھتری شہر عبور کی تیرے نومی آدھا مڈ مک گئے مڈ بیرا مادے وہ گئے موسم رنگ بدلائے علی دی دی روکے آدھے مڈ جتن دغالی آئے وہ ٹور گیا ہے میں کو آ گیا ٹوران دا ٹوران دا بی بی آدھی انا وٹی پردہ جارا مد مان مک گئے
سلام اتھو زندگی دراز ہوے حکم دی تعمیل ہوگی مجلس میرے حصے دی ہوگی لیکن جناب دی مزاج نو ویندے ہو کیونکہ چند لوگ میں نو پیار کردے سنن واسطے آئے اجازت ہوے تے ایک دو شعر قصیدے دے پڑھ دے وی ایک صلوات با آواز بلند پڑھیے جی قصیدہ ایک صلوات با آواز بلند پڑھ مولا تھوڑی زندگی کرے بہت عظیم ذکر ہے ایک بندہ سمجھے نا میری کمال ہے خدا دی قسمیں خاندانی ذاکرن جن دی پشتی ذاکرن اساں مدینے والے کول او نہیں ذاکری منگی جڑی بندے منگ دے نا مولا او رزق سانو نہ دے جڑا جس دے وچ صلہ رحمی نہ ہوئے رزق ہوئے جس دے وچ صلہ رحمی ہوئے یہ گل ہے ڈاکٹر صاحب کیونکہ خاندانی ذاکر جڑا ہوندے تساں ویکھ لیو او خاندانی ہوندے کسی دی دل آزاری نہیں نہ غیبت کرنا چاہنا اس پاک ممبر تے او سچیاں دا ذکر تانوں سناواں ہے اجازت سناوی قصیدہ اے مسجد وچ تسی بیٹھے ہو بابا جی مسجد قصیدہ میں ایک اور پڑھنا آئی لیکن میں چھوڑ دیتا ہے تے ایک قصیدہ پڑھن لگا اے میرا آج دے دور دا جے سمجھو جی میں ذاکرہ دن چیمپئن قصیدہ اگر پہلی سطر تے تساں میرے نال تاون کیتا تے اگے پڑھ سا پر طالب دعا ٹھیک ہے جی بھائی جان مسجد دا ماحول ہے کسی دی دل آزاری نہیں کسی مذہب دی دل آزاری نہیں لیکن کسی کوئی بھی فقہ ہوئے کوئی بھی مذہب ہوئے اس دے وچ عبادت ضروری ہوندی ہے گل ہے نا کوئی سجدہ دے تاں کوئی پوجا کرے تاں ہر مذہب دی اپنی اپنی عبادت ہوندی ہے لیکن اسی کسی نو کیوں آکھیے اسی اپنے مذہب دی گل کر لیے کیونکہ ساڈے مذہب وچ بھی کئی مذہب بن گئے تو میرا دل چاہندے جڑا آل محمد سانو عطا کیتے سادات دی نگری ہے ایک فقیر دی نگری ہے ذاکر بن کے نہیں تھوڑے درد کا گداور بن کے ایک صدا ایک مشورہ لینا چاہنا فطرت ہے اے دو منٹ دی گل تاکہ تھوڑی جی صحیح ہو جاوے اور میں جناب نو قصیدہ سنا رہا ہوں جی کوئی بھی بندہ عبادت کر دے جیڑا بھی بڑا متقی ہوئے پرہیزگار ہوئے نماز پڑھے تاں روزہ رکھے تاں زکات لے تاں جس سجدہ دا حق ادا کر چھوے اس تو وڈی عبادت بھی کوئی نہیں لیکن بندے کردے نہیں آدھے ہیں تے کردے نہیں اسی تک کنارے نال تواڈے نوکراں دس چھڑنے آ وجہ نہ سجدہ دا حق کھا دے نہ انہاں دا اس جہان نہیں سی نہ کوئی اگلے جہان ٹھیک ہے جی اے زمین بھی سجدہ دی آسمان بھی سجدہ دا جو کچھ اسی کھا رہے ہیں اے بھی سجدہ دا تے وا جڑا بندہ کھا کے بھاو کے اس تو وڈا لانتی کوئی نہیں کوئی بھی عمل کردے نیک کام کردے ڈاکٹر صاحب اس دے میں کدی نہ نہیں لیا لیکن تہاڈی محبت میں امیڈیٹ دور نے ویکھدا رہاں تے میں اس آزادار دی انج عزت کردا دلو تاکہ میں اس واسطے دعا بھی کرتا مصلے تے بیٹھ کے بے مالک اس دی توفیق تے چ ہور اضافہ فرما مجلس میں نہ کول ایک بھی نہیں پڑھی وہ تو میرا مقدر ہویا تے پڑھنی لیکن دلو محبت پیدا ہوئی میں نے واسطے دعا پہ کرنا لالچ واسطے نہیں ممبر تے گواہ ذاکری نصیب نہ ہوے جے لالچ واسطے پیدا عمل کر دے صرف باب سار شاہ جی ذہن چ لالچ تھے نہیں آکھنا چاہیے خواہش جو میں جنت جاواں بابا جی کوئی عمل بھی کر دے جنت جاواں اج تہاڈا پروگرام ہوے ایک چھوٹا جا نوکراں دا وی نوکر نوکراں دا وی نوکر ہو کے میں اج او گل نہ دساں جس دی وجہ نال تسی جنت دی خواہش نہ کرو بلکہ جنت تہاڈی خواہش کرے ہائے ہائے وجہ نہیں کی بڑی سوکھی گل نہیں بھائی وہ کام اے ویکھو نا تہاڈا مقام بڑا تساں اپنے آپ نوں سمجھے ہی نہیں خدا دی قسمے اگر مومن صحیح مومن ہوئے جی میں آلے محمد آدن تے وقت خدا دی قسمے وہ بھی فرشتے دے برابر ہوئے ہوئے مومن منافق نہ ہوئے اے جسنا دن مومنہ تے کرتوت کافر وہ نہ ہوئے وہ گل دسن جی
بھائی جان بھی جلدی ہے مینو بھی جلدی ہے لیکن حکم دیا بڑی تعمیل کرنی ہیں لیکن آج تھوڑی جی شارٹ وہ خواہش دساں وہ عمل دساں سید کسرا دے وچ کھڑو کے جڑا بلکہ تسی نے جنت والی خواہش کرے یہ ہوں عمل تو تسان کرنے یہ جڑی قدورت ہیں دلوں چو کڑ چھڑے سو تو ان شاء اللہ یہ کام ہو ویسی وہ بابا جی گل کر لگا ایک سلوات اپنی شان مطابق پڑھو چاہیے نہیں میں قصیدہ انجے پڑھنا نہیں میں سلوات پڑھ دوں جس کے دل میں جس کے دل میں جنہاں دا دل ہے او قابو ہو گئے تے جنہاں دا کوئی نہیں تے اللہ وارث جس کے دل میں جس کے دل میں دل میں دل میں دل میں جس کے دل میں حسین رہتے ہیں اس کو جنت تلاش کرتے ہیں میں گل صحیح نہیں کی جس کے دل میں حسین رہتے ہیں اس کو جنت تلاش کرتے ہیں جس کے دل ابھرتی ہے
ہوئے تشریح بڑی لمبی لیکن تشریح نہیں کرنا چاہنا حسین دی عظمت سناونا چاہنا حسین دی کریمی سناونا چاہنا آمد سا جڑا اس نیت نال اس در تے آگے اے او کریم گھرانا ہے جس کا دا خالی نہیں بلایا نیت ٹھیک ہوئے حسیت نہیں رہ دے جگا لے نا جی انہا تو وڈا طبیب کوئی نہیں وزاد دا ٹائم نہیں شیر پڑھنا چاہنا تے گھر کری آخریاں بھائے جیسے ہر ایک گلے لگا نہیں نہیں بھائی سمجھدار بیٹھے ہو اگر بول سنی میں تشریح کرنی شروع کر دی سا جنی اندر آ جاؤ پھر آکھو بھائی جیسے ہر ایک سلوات پڑھ لیو باواز گل ایک سلوات ہو رہی پڑھ لیو باواز گل رتبہ سونے مصطفیٰ دا اکبر دا قاتل دربار جی آیا تے یرید نیا گل آیا بغیرت اٹھی کے آدھے تے کمو منگیا انام دے ساتھ ہے حسین دا جگر پلے دی رہی تین نالا میرا آجڑی برکیاں ہے ٹھپلے دی رہی تین نالا میرا چھپلے دی رہی تائیں نانا میرے میرے
ایک بغیرہ طور کے ودیانے جھوٹ ملیندہ ہے میں او کم کیتا جڑا کہیں نہیں کیتا بابا جی سے نام زمین تے سٹا ہے زمین تے سٹا سنا علی دی ازدیاں تے نوہ دے دیا پیان اے بغیرہ تا دے جس کا موستے تنو میں اے نام دیتا ہے او کم تے تو کیتا کوئی نہیں اے آدھے کیڑا کم اے بغیر تا دے رائے تے بسر دی جاگیر تا نو دیتی آئی جو حسین دی نسل مکونی ہے آو دیکھ اجا حسین دا سجاد جی دے اے آدھے تو ٹھیک پیاد آئے لیکن جگر تے ہاتھ راکھ میں تا نو دسا میں کربلا وچ کیڑا وڈا ظلم کیتا ہے اے آدھے دسا اس ویلے بغیر تا گے ودے فخر نالا دے چاہ کھنڈا خنجر گیا خیمے ادو ہوہت دستہ لال رلائے لٹو ختم تھائی والے خیمیں اتوں چاگر رلائے لائے ریکھی میرا پاسے حسین مکائے بغیر اپنی جسد نال اشارہ کر کے آدھائے بیمار پتار میں تو کھاس کے گن گئی چاکاڑ اے آن دے آن دے